يمسيرهم تبل سمي يمسيرهم بزي كالعلم أنا شم كي توعخو هو نسمي يمسيرهم من حسي بالله معناته من تأيو كوتا أنا سموه فلتو قد متوم من أساد أنا بنيرني فلتو إذا نقرأت خمسة كمتي نايز حالة فلس ناي مجمرة كذي ترجع عمتن نجير له عمت هاي جبرني يخطأ شدشت شو عطور حبي له هون تشعر كذي مفرعات نيري بقادي هذا كان تايو نغي يكبو منهم تقاوم ناي كسات نغي جبرو قال زبل وقتا ما تيمكم جزر ربو ما نفلت نيري سلازي تانجرجن أب تكبر صار زبل نجارات أي تكبران أبز خلا أي مجددين بقى بعال كيروساس فا وتي دقة بقى هذه صار منير وأبز ناي سلطنة شو كسب نظام عادات مستسرعات يوم ندابل كان تاي مالتي مستسرعات مالت إذا تأفا في نجار كوي أب كالي شجرون كأتوز قولوا كوي حجي وانت هنا يفكروا لهم ينزلوا زقدا فوامون أي مثلا نني نحن خم إريتراويان قدوسات حالتي كتا إسرائيل نسوم تراي هون تأثيرهم كلاي كيروس تأثيري فلتيو داوود تأثيري فلتيو زي فساية تأثيرو فلتيو سامويل تأثيرو يفلتيو زيهم كأتم بعتناي جنباريوم سلازي نعاوم نحلي اللو منا نحط مرسمها بأبي منا من يأثيركم من تعاون تأثيركم كما يجركم تفتحكم من يتوحس كوينكم دابنا نحطم كوينا مغنياتو تحقي أبتا قدميت كتمصق تقلالو ملسنا زي اون بጭራሽ አይዛርቡንም እንበር ንሶሙን ተኣሲሮም ነይሮም እዮም ኮታዚ አንደይ ኪኔማዲዮም ሰሪሖም ባዕሎም ወይ ካና ይበሐቅ ዲዮም ተኣሲሮም ትምሳሮም ፈልጥ ይፍጠለኒ እዚ ውሽዕን ሽዕና ንፈልጥ ኪልና ንምንታይ ቤተሰብ አለው ናይ ክንደይ ሰባት ስለዚ እቲ ጉዳይ መንጌርዎ ተዝኮይኑ ባዕሎም እንተማዳት ዓዊሎም ይነግሩዮም ንስቶም ናይ ጸጥታውን ይራኸቡ እዮም ወላ ሓደ ንሶም እዮም አትሒዘሙኹም እጅውን ካብኦም ተጠንቀቁ እያ ተመልሲ እጅውን أتو قبره بزح خسات اللي هاتكلم نحكي أقدم أبيل كان تايو أبز حدش معرف زي حدش عمد تقدم محجين تكملوا زنبرنا تون ومحجين تكملوا زنبرنا الزراربانا كايدان نقول ديكنا بحدش منفس كنقرب لنا نتعاوف لنا بحد نسرح كنقرب لنا نحكي أبز حجي قلت خلها جن منابات إذا حجي تكملوا صنحك قالات يسرح ده السمون كما صخايم بتحجي تقول الله بزاي العالم عايز حلف نجار كويس زارب زلقوا حلف نجار يخاطب كني إذا يجيب زي زلقوا أنا بسرعة رسل الليس جرنا لنا نتي مسائين بل مسائين كي تقول لنا تاريخ ضربي خايف كونن تتقبرش تجري إن نزين قداف ما أبتزد اللي تحقق إن أبي دربيه خاطب لنا حقيقة زي اتفاق بعلقها حتى تاي هذا حتى كاني من يصيرون مسلكاي كاني ما نسبق كلمه ابتقت علينا 26 نبلوجين حدش معرف حزنا نقعس اتنايت مالي زنبرنا باجج نقدفو يزرزلو برتنايت مالي كاب ناي حزبي حنقول وايب اب كغبر ما يكلني يعني كابتا وانا حتى ازم صخايا انتاي نيرا تقامي ديو غدا ايديو زبل وا يقول إلك زتكم كأ نقع مجلس بسحنا كلنا كو خنتعسكن كلا لنا كلنا كو تنايت مالن تزيد فينا نقدمت ما سقوا ما ينخلنا سلازي سي مع إسران حدشتن نحوي ناي إسران حمشتن بدلاتنا نفتحه يقرأ نبها لكم أنا تجاجيزي نسخاز تجاجيها نتعراري يوم نسقوم كتجرم أنا كم عائلة بزح نشتي مال اختي ملت نقول سددوا عليه مالونكم معايا جري اذا عشان شدشن بزحاشه ما قدهم حصو ولا نتوم دوق عناز نبرو نابهم كي ترف السديده يقني لنا صبق حسابي انت اي تغيرين يرو نزبل دين وا نعندنا نعرن قوي قلنا اوكي تستغل قبرو توينو فتح ركباي خليني مغنياتو فتح بفتحه وما قد يخد فتحه سو انت ايو يس ديلي بزجن قد يفلحوا بزجرنا عند خدمة سوقهم أو أنا نمتى إذا متوازن لهم مسيلة كام نالبات تقدم قال مقلة سهيل كانير كام الزنا حجز الله سي بحدا كم يجرو تواحد كومباين جرو قيد نزبل
ክስተት ኮንቪዥን ከይፍጠር እየ ከዋህዶ መስመር ከትሕዞ ሓሲበ ተገመለ መልስኻ እውን ኣብኡ ስለ ዘሎ ሰማዒት ሰሚዑ ናቱ ምላሽውን ክህበላ ኩራት ሰማዕትና ምስ ኣቶ ገብረ ባዶ ምስ ፕረዚደንት ግዜያዊ መንግስቲ ኤርትራ ኣብ ደገ ኣቶ ገብረ ባዱራይ ንገብሮ ዘለና ዘተ እዩ ኣብ ዙርያ ኤርትራን ፖለቲካ ኤርትራን ቴዞባናን ይኸውን ዝኸውን ዘሎ እሞ ምናልባት ናቲ ዝቕፅል ሕቶይ ከኣቱ ኣቶ ገብረ ምናልባት እቲ ምስ ብርገና ሓመዱ ዘጋጠመ ፀገም ዝያዳ ከዓ ስለ ብቐረባ ከዓ ስለተኸታተልካን ስለዝነበርካዮን ማለት እየ ከም ኣጋጣሚ ድዩ ተኣጋጢሙ ዋላስ ከመይ ኣጋጢሙ ሓደ ኣጋጣሚ ድዩ ነይሩ ድዩ ዋላስ ኮኔልካ ዝተገብረ እዩ ሓደ ካልኣይ ከዓ ከምዚ ዓይነት ነገራት እንደገና ንኸይድገም እንታይ ዝተሰርሐ ወይ ዝሕሰበሉ ነገር ኣሎ ምናልባት ህዝቡ ክፈልጠሉ ትብሎ ነገር ተሊ ያ I think ኣነ ብዘይ መደብ እዩ እሞ ንብላ ይንኽእልና መደብ ብፅሑፋት ገይሮም ሓደ 14 ዝኸውን ዲፓርትመንታት ሰሪሖም ብቅድሚ መጀመርያ ብቅርበት ክራኸብዎ ዝኽኣሉ ኣብቲ ግዜ ናይ ሰሚናር ጉባኤ ናይ ብርጌድ ንሓመዱ ባይቶ ዝብል ማለት እዩ ምስ ግሎባል ኮይኖም ኣብኡ ዕድመ ተዋሂብዎም መፅኦም እዞም ናይ ዩሮፕ ማለት እዩ ኣብቲ ጉባኤ ተሳቲፎም ማለት እዩ እዚ ግን ንዓና ደሪኾም ብምውፃእ ከዓ እዩ ኣብ ማርች ሰሚናር ሓባራዊ ክንገብር ኢለ ኣነ መደባት ይፍሰርሕ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ እዚ መልእኽቲ እዚ ከዓ እንኮላይ ናዞም ሕጂ ዘለው ኣካል ናይ ግንባር ናብኦም ሰዲደዮ ማለት እዩ ተቐላጢፎም ነቲ ነገር ንዓይ ቀዲሞም ኣብ ፌብሩዋሪ ከም ዝግበር ጉባኤ ገይሮሞ ፋፊኦም ከዓ ካብቲ ጉዳይ ንዓና ነፂሎሙና እዮም ብዘይቃልዓሎም ስለዚ ወላ ሓንቲ ፐርሰናል ኣይወሰድናየን እንታይ ደኣ ብሓን ናይ ድጋፍ ወረቐት ክንሰድድ ንኽእል ኢና ምንም ፀገም የለን ኢልና ነቶም ኣባላትና ግን ከትኩም ኣብተን ድግበሩ ኢልና እዮም ካልእ ንመን ፀዊዖም ነቶም መሳርሕትና ዓፋር ምስኦም ተዘራሪብና ኢና ኣነ ከዓ ኢሎም ፀገም የለን ወኺዱ ፅቡቅ እዩ ምክንያቱ እቲ ዘሎ ባይቶ ናይ ብርጌድ ሓመዱ ምስኡ ክንሰርሕ ንደሊ ናብ ኢትዮጵያ ከዓ ብተናፅል ክስራሕ ይደሊና ስለዚ እዚኣ ነገር ኣይተገብረትን ወላታ ድሃኳ ፅሑፍ 4 ግዜ ቀሪባ ናብኦም 4 ግዜ ነፂጎማ ክንብቦ እዚ ከዓ ብዘይ ቃልዓለም እዚ ጋዜጠኛ ዘሎ ሕጂ ዮናስ ኣሸብር ዝብል እምቧዕ ኣብዚኣ ኮይነሲ ትመፅእ ታወረቐት ኣይፋልን ግዜ ይብልና እንዳበሉ ይመርስዋ ኣይተነበበትን እኮ ኣነ ከዓ ዝተነበበት መስልኒ ኣይተነበበትን ወላ እኮ ኢልኒ ሕራብ የልዳሓን ኢለዮ ስለዚ ኣብታ ሽዓ ኣናውንስ ክገብሩ ይከኣሉ እቲ ነገራት ግን ኣብ ውሽጦም ኣሎ ከመይ ተልካ ንኸመይ ገይረ ፈሊጠ ኣኼባ ምስኦም ከይደ ነይረ እየ ብናይ ዙም ኣኼባ መዓት ሰብ ዝመፆ ኣብኡ ተን ዝበሃላ ነገራት ክዛረቡ ከለዉ ሰሚዐ እዮም ነይረ እየ ድሓር ኣብታ ካልአይቲ ምክንያቱ እዚ ንሕና ስድራና ገዲፍና ጅባና ነጊፍና ወዘተ ንብሎ ዘለና መን ኢኹም እንታወት ኢኹም ኣይትበሉና ንስኻ እንታይ ኣይቲ መን ኢኹም እንታወት እዩ ንመን ኢኹም ትውክሉ none of these people ምንም ውክልና ናይ ወላ ሓደ ዓዲ ይብሎም ብርጌድ ሓመዱ ንፈልጦ እንታይ እዩ ኮታሱ ብናይ ዲሰንትራላይዝ ኮይኑ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ከምኡ ሃገራት ድሓር ፀኒዕካ ኣብ ክስታያት ንኽኣትዋ ዝብል እዩ ነይሩ ኣብ መደብ ከመይ ይሰርሑ ኣብዚ ሰዓት እዚ ግን none of these people ምንም ዝተዋህቦም ማንዴት ወይ ከዓ ምንም ዝተዋህቦም ውክልና ናይ ከተማ ናይ ሃገር ወላ ሓንቲ የለን ሲምፕሊ እዮም ከይዶም ኣብዛ ካልአይቲ መገዲ እታ ነገር ንኸይትትንጉ ብዝብል ከምኡ ከዓ መንጎ ከዓ ሕልኽልኽ ዝኣተዎ ከዓ መን እዩ ጥዑም ዝጊ ዝብሎ ከዓ ምስቶም ንሱ መራሒ ናይ ብርጌድ ሓመዱ ግሎባል ብዝብል ኣዲስ ኣበባ ስለ ዝኸደ በቃ ቀደመና ብዙሕ ጭቅጭቅ ተፈጢርዎ ጉያ ኢልካ እዛን 14 ዝበሃላ ዲፓርትመንት ሰሪሖመን ኣነ ቀዳሕ ረኺበ ነዚ ኣዋጅ ጠጠው ንኸብሉ ክንደይ ከዓ ፅዒረ እየ ንኸይእውጁ ምክንያቱ ግርጭት ይክፈጥር እምበር ስቁልካ መፂኻ ሕራይ ዘይበለካስ ነቲ ዘሎ ብርጌድ ሓመዱ ደኣ ክስስን ትፍትን ዳ እምበር ወይ ምስኦም ከዓ ሓቢርካ ትሰርሕ እምበር ኮምፕሊትሊ ንዕኦም ዲዞልቭ ጌርካ መዛበካ መሰል ዲዞልቭ ገይሮሞም እዮም እንታይ እዮም ኢሎሞም ድሕሪ ሕጂ እዚኣ ግንባር እያ ዘላ ፕላን ሲ ስለዚ ወይ ውሽጥና ትሰርሑ ተማእዚዝኩም ተዘየላ ከዓ you on your own ዝብል እዚኣ ተነጊራቶም ከም ኢሎም እዮም ነጊሮምኒ ስለዚ እዚታት ፀገም ፈጢሩሎም ስለዚ ብመደብ እዩ
تغير امبر سؤالك باكسيدنت زتغبر يكونن كم قبر انتي ما خركايم بخمي ما خرن كتعرقني لند خيده انتي حقتات كنغرك كبتاز بنايم بحركه دي زاربنا ما يكون نازاريبنا الفين بين قبر بزاف تزربا 50 والله ندحر زي تبلو زلهم ناي بحقي معنا مجمرا بحمارانا إذا تبلو زلهم حقتات ندحر الله مش من قصة إثيوبيا صبوق ريليشن غيرنا وش مينس كابتن إحنا زلنا ينلعلي إحنا بوهم زلنا فلزين ስለዚህ እቲ ትብሎ ደለኹም ቁም ነገራት ሓቂ እንድሕር ኮይኑ ኣብ ተግባርና እምኒና ስለዚ ንሕና እውን ንስኹም ክሰርሕ ንኽእል ኢና ነቶም ብርጌድና ሓመድ ናይ ባይቶ ዝብሉውን ከነረድኦም ንኽእል ኢና ብዝብል እዚኣ ነራታ ዘረባ ፅቡቅ ሓሳብ ሕጂ ሓሳብ ክንምለሰኩም ኢና ኢሎምና ኣይተመለሱናን ማለት እዩ ኢኒሽቲቭ ናይ ዕርቂ ኣፍ ኮርስ ተጀሚራ ክትከውን ትኽእል እንደ ኣካል ናይ 2026 ብፍላይ ሜይንሊ ኣብ ባይታ ዘለዉ እሶም ክዕወቱ ዘይኮነስ እቲ ንዓይ ክበኣኒ ዝኽእል ኣብዚ ሰዓት እዚ ተተዓዊቶም ዓወት ኩሉና እዩ ተዘይተዓዊቶም ግን መህሰይቲ ሃስያ ናይ ኩሉና እዩ ብፍላይ መንእስያት ስለ ዘለውና ኣብኡ ማለት እዩ ሓደ ነቲ ቃልሲ ካልኣይ ነቲ ሰብ ነቲ ብኡ ዘሎ ዜጋናሲ እቶም መንእስያትና ካልሳይ ከዓ እቲ ዝኾነ ፀገማት ምስ ዘጋጥም እቲ ሰብ ካብቲ ምቁዋም ዝበሃል ኣምር እንዳረሓቐ እምበር እንዳቐረበ ይኮነን ክመፅእ ማለት እዩ ስለዚ ማዕበል ስለ ዝኾነ መፂኡ ከዓ ስለ ዘሎ ኣብ ሓደ ምፂኻ ናይ ምስራሕ ኦኬ ቅድሚ ሕጂ ከምዚ ይካየድ ነይሩ ቶን ነይሩ እዩ ብመንገድኹም ዝወፅእ ነገራት ነይሩ እዩ ሕጂ ግን ለስ ኮፍ ንበል እሞ ዲስካስ ንግበር ምስቶም ደይምስማዕ ተፈጢሩ ዘሎ ግሎባል በሎም ካል ኣነ ብዙሕ ዲቴል ስለ ዘይፈልጦ እየ ማለት እየ ኮፍ ኢልካ ተዘራሪብና قدم نخدلو بايتاسين نفتر حدا ندحنت ناي تي زيغا كالأي ندحنت ناي تقالسي إلكا خزرب من البات إنيشيتيف كوسدي كالتو خينوسي قصات الجورة الممية بو زربايو مدبونا لنا حق زربا نحنا انتاينا أمن personal ايكونن زي private matter ايكونن ስለዚህ ብንታይ ተገይርና ኢልና አንቂየማ ይንፈደን እንታይ ደአዩ እንታይ ከመሓሽተ ምክንያቱ ሲ ፀላኢኻ ኣቦቱ ኣቀሚጥካስ እዚ ናይ ሳይድ ሾው ይሬድ ወስቶ ምክንያቱ ንሕና ንባልዑ ዘለና ሲ ብሳይድ ንሕና ንገብሮ ዘለና ዋና ኩዕሶ እግሪ ዝካይድ ዘሎ ግን ኣበይ ትራይ ስለዚ ሲ ነዚ ንክባሃል ንሕና ሕድገት ክንገብር ምንም ቃል ዓለም የብልና ኩልና ንገምግም ኩነታትና انتاينا طبق غيرنا انتاينا اخفينا اسكي بنصحنا لبنا نقرارب بمتئممان نسرح حجون اني يبلي يكالي تخلطات علوي بحدا هنا ابتنا عند سبا عند حد ادين نسرح هنا كلنا اينا نخسر this is a joke بزيك العالم يقدر نغرقا عند حرين السخا نحوق حلفك يبقى نعفتها نديها اذا تقبالي بتعمي يزقرمو معود أنت هتقبره يفتحك كأمن كايل كاتي هتأمن إذا بتناصل جلد بولو تخلق يدو دفرسو بتناصل نقبره يجمع لنا الكاتي هتأمن زي كونه كبرت كاي هتقنص أو زي كونه نقرات كاينا نعط نزيتات أفويد المقبار حجون من نمسكم يلا ستيل جيجانا نقرم أمه خوفي الكايها تتزارب تخيل يتوم من أسيات بايتو ناي برجرنا حمد زبلو عجون قربات مغانم بأفهم عاولهم تزاريبهم إذا كايدي إذا نخرج لنا كم زي واتس فلوتي تيت فورتات جيم بينا نتساعد بعدين واناتي بدالينا قديفنا نتيجة بيت تصفى يقرصي تصفى يقرصي نزي برجرنا حمد وفاء ببتنتن كاب حادي نبكلته نبسلستر بعتن دبلنا I think أبكت عرارة يملو زي كل ما قد زادت عنه استلنا. إذا برجعنا حمدو أتي وزلو مكرا نتي كم زق قليل مكففالة زي هونه سيرس هونه كففالاتن متفنانين زيت اللي زربات درجة نفس إحنا من يغتكم نتي كفافي الناس أبيناهم بس سلزي نحنا بقنا الشنف تقولوا له عجون نسقم نجمجم سرحنا نعرجيجاتنا كوفيلنا حجوني يكالي تبرجرنا حمدو بحدنا يمنصا مدبات مالتي
أكندي أيتصال أنا انتهي معرق لنا الكا زي سؤالك أخذ عطونا زلها زي دولة بأساسي أنا يكون زلله ويعني بأسكون تايدا تزلله نتاتينا انتربرت نقبل زلنا لذي لذي تاتون التعرارينا نحن بزيك العالم نقدمي نزين قدولو مقدير لنك ميون مصوعتها جرنا نيرنا هنا أبزنا أمريكا زلو دبلوماسا وصراحاتون منهم تعريفها غي كفلو نعوم سانا سرحو من تدويلو تلكاني بينا قبل إكزابير عندك صبوق حسب زلنا نقرات التعرارية مسحكمي يلن أنا عندي سبعة خمسة زول كوها بحاجة نسرح سلستيناي صبوق حسب تأكيبنا تزراريبنا مسحكمينا يلن كوتا يتأواج تتكبر تخيل مالك ناي قوية ناي حتى عينيرا زيك العالم ولا تأواجي تقالسي قبره تقالسي قال لك زيسي تي urgency ناي تقالسونا بقمة زوجتو دخون من البعض مستي السم تبزو حتى كتري أخل خاصي من البعض تقالسو تقلبو دخون كم عينة وسانة هاد وصل ولا intentionally نتقالسي نخاشي الكادة تحسب من البعض أبتي تقبرات ترينا انت أي تجيرو تيركا نتقالسو يتحسو كندا يسقوم تزغرنايو ندعريت intentionally إذا كو intentional يكون unintentional يكون أنا زول زلقو تتقبرات بدالي سرعي من مقبرو زين تتبلان هقدا في مقبرو بعل في بزناتنا كذا أبزو دبلوماسي مسرعو أبو تونتون كم زولوش نفلتين هقدا في قلقل كم زلو أنتو نجيركا أبقى من الراقبسي نجيركا هيري هجي إذي كابهم نسبان يغنا نات جنبار زبهال متيو أبتناتنا كذاناي دبلوماسي آتيو نتيجة جنزب وسيخو تجاري تغوصدل كتحسبنا انتهينا مغاني unintentional كبلوري deliberately ويش قال جزا دي تسايلو ويك أتا جزانا مغانا يفلتو عندهم مش مندم تسايلو مستمعنا تسألهم كوي سلازي unintentional كتبلو يشجركاي intentional تقبل جين يلوم كايم تايم يلوم لحد قال قالو كن من طلوينا قال وا حيلي دوسب እንታይ ዲሉ ነጊሮምና ንኪሮስ ወጊንካ አይኮነን ንበይነ ወጊንካ አይኮነን እንታይ ዳ ክሳት ቆሪጽካ እዩ ሓይሊ ዝርከብ ወስማ አሞል ነፈስ ቅዱስ ካብ ዘርሕነና ይዝብል ኣነ ምክንያቱ ክሳት ቆሪጽካ ናብ እንደን ኣብ ክሳት ምቆራጽ ክንበጽሑና እንደልን ኢና እንታይ ዳ ባለት ባክስ ብናይ ዲሞክራሲያዊ ፕሮሰስ ይካ ሓይሊ ትረክብ ካልእ ከዓ ህዝብና እዩ ሓይሊ ዝህብ إذا زي كساد مقرأسي بالنتسرعات يخون جلو زلوس ولا نعاقون يخون جلو زلوس أما تا زربان أتساسا عندي إذا كنا قرأت يعني تسرعات يطلع لك تطلع لك أنت أميرة حيل زركبسي أرتيكلات ندات صحفكا أب فيسبوك ندات تزاربكا ميديا ندات تزاربكا أيكونن من يخون مزقبر زلو إيشاس أيكونن نحن هنا سلازم زات عايز أبيلم كأ نكيروس أليخا نبينا أليخا زي كونه كسات سب قريش كأخا هاي تركب سلازم أي ساس توصاقيتو أبيلو يناديو مالو نبع الكيروس نبع البينا الكلام متأمل زي مثلا مزبا أسوزلو سلازم أتي تكبارات ملاقي خيبلو أبوش يزلو كم قال بچك إلو أوتيو كم زي قلعة سبب زحيو مستسبا إيرس زقوسمسي تقولع جدا بربخ قبرالو وقصعلو تزقوسع مغنيات نتسفا يكون انتهي ذات إير أبوش صواتي زلي إذا تا خمسة بچق لا تانجر نقوسعوا هذا أمبري أبتي كذا تبغى قرناي ميلهم أبزناي أمريكا نقولي نحب أتقول تاتو زي كالوسي نمنتلهم هو تعين الزرباي نمنتلهم تقولتات كمانا غيرو زدمعي أبناء دبلوماساوي عالم يلن ونازل يفتوو إذا حلف ثلاثة عامات نحن نزقارسي أبر عبيرنا هنا مغنيات السبت نيري almost close to 4 years كل إهيمو دك إيشو سلسة نبرة أنا فلما صحفتنا أنت أتمنيرا wake up the giants كبرابر تصفى قرصنا كلنا درجة دك إسنا نيرنا هنا سلازي كريديت
يهابنا أي هابنا نزق عالسي بتمسكاجري لنا منجستي لنا مش مثلا نوصي مشتاقاتي كله كتسئن كتحابرن كوهادن أب حدا ناي منطقة زبل منفسن كل خريقي فتني بنا أمريكا شنخ كساب مسانا نخسرهم ناي جنزب حاجز كوبون زبل نمجمريا جزي كم زي تاريخ أسلمنا هنا بسنخ ناي هكدف منهم تصابوا يبلنان تقاوامي يبلنان كل زخرمو بزعوا أنا خسارو بيهم جميرو هندي فيديو مسرحهم بزعوا بريزيدنت بهادراين مسجادرين منجستين مودعتها مقلي زي بلو الصم بز استزاربوا خان احنا مور شير نقبر لهم ما كساب ربريبهم بغزافير املاك لومي كندي قدف دونايزم تقالستي كابت قدف زبل كندي سبات من ناتنا كامب نمصالنا حدا كابتي اصبينا نحبنو زي معبل زبال من اسي كابتا غزي حيا لغيرلو انترفيو نابو خيده مش كله مفقعن وزتن بوشتقان زاربينا صبق زرواتات ميلاتات متيو يس قال لك خاطر تغري خايلني بو مسارتكم يلنا لو ما ابقى هدي مسون كقوم تاليو كين دا شحات حزبي حيزو ابز مدرك يحجزنا له بزي دد حريقه انا مسؤول نا انترفيو نقصرالني مخنياتو حجيت نا حبراو سرح زبل كوتا بزحت ولا نتيناي هقدف زبل كلهم هقدف عليه يكونون بزاغير املاح هم استسرعات ابتزد اللي تحنجيتهم بابات حنجيتهم وي تحنغيرهم زخدو س ديفرنت ستوري تم مسارته تخالجن بزتفل عليه شجر ገንዘቡ ተታይዝ ወዲው ንብረቱ ተታይዝ ወዲው ቤተሰቡ ፈሪሕ ወዲው ብኽንደይ ሽግር ኣብኡ ቆይ እንዳበለ ዝቕመጥ ዘሎ ምስኦም ምዃኑ ብዙሕ ኣፍልጦ ኣለናይ ስለዚ ንዕኦምን እቲ ንሪኦ ስለዝርእዩ ትንሰምዖ ስለንሰምዑ ኣብዚ ካምፕናትና ያር ዌልካም ኢና ንብሎም ዘለና ንዑ ሓደ ናትኩም ሓገዝ እውን ንደሊ ኢና ብዝብል ኣብቲ ገዞም እንዳኸድና እውን ብዙሓት ንቕስቅሶም ኣለና هو حجي من البات تي قروب سقوم كنبل أزيم تحجنا زنبرنا سلاح درجة تشامي يومنا خطب لسان حكام مثلا نبزناي ناي أمريكا زجبرو سلاحات مالته أنت أمكو جورون يروم من البات كم زي تاخونك اسم مع بدقة خونك خطري خلها تبوش تزول سرعات نخلو عاتقيتو درجة أسو هجراوي أسو دلاي سلبق أسو نهزب جباري اتخالق زمت زولو كله كمزي زي ربح غيرو نفسه زقلسا حجون اتخون زقبقو زي عدل الله ما قلنا بحدا نسرح الله كبهل بقاكم كساب زي تجبر سوم مزيهم اتا سوم سرحو لازم نوركم سرح وشماوم انت اتا تصقم تفطر انت انكو جبرون يروم دخلكم وصوم ولا of course الرأيني implication الرأيني بزح مخفال تجلا بسبب أخوين وجيجا ولا تبلنا يبدأ فينا انت انكو جبرون يروم بين أجابهم قربون يروم بحجو على السبات زحاسبون كله سلزو كله تأخذ برزولو أبتي فلما ملسال كان يرين تاي لكا أبتي ناتنا دبلوماساوي نقبره نصوم متيوم ገንዘብ ወስኹም ከፊሎም ወዘተ ዘይኮነ ንሕና ዕድመ ጌርና ኣለና ብነፃ ንዕመፅኹም ምሳና ሰርሑ ግልፂ እያ ግን ትድልየትኩም ይኮነን ነይሩ እንተ መፂና ወይ ምምፃና እንተ ዘይተርፈና ምንጥለካ ኢና እሞ ክሰጎካ ኢና ተግባር ተገይራ ንሕና ዓመት ምስኦም ፀኒሕና ኣብቲ ናይ ምሕዳስ ክመፅእ ከሎ ሽዑ እዩ ኣነ ኦልሬዲ ስማዓት ወዲኤ ንኢትዮጵያ ከይድ ከለኹ نسم already تي process جميرهم توساقي جنزب ولاتي عدم نايتي كونترات مود وقال ملون كم يجرهم كم دفلتون أي فلتن أنا سوات حيز خير نيري بتكبرون كوير نيري بس حد لقيت له حزم صاي غيري بعلم نقصاته فون قريء له أبزح في سات حزم غيري جنت زد اللازم نفرق إن تقولنا نقريء جو أمبر اليوم كم يجرهم كم دوسدي نيرو معناته مسارعتي ناتو مسانا نيروم يم اگر مكامو سلازس انتاي غبرو نيروم تاي غبرو نيروم امريكا تمشي يكونن شغل انتاي لابي فرم قال اشحاتكم لابي فرم حركه اسي بزتت بحتتا غبرنبر ابستو سنه غزي لعلي برخ امچينا يوسي
حجنا أمريكا مور كونفيزي خاتقرا كلتي استفلالي إريترا كنا إنا نقرب زلنا أبتي قال جزا أنا خيدي زنبور كن دحرا أبو جزا خيدهم ريفيزيت يقبروا له عم زقرن it's very shameful ስለዚህ ሲ እዚ ንፀይ ቀዳ እምበር ንጽቡቅ ኢልካ ተገብረይለ ከኣምን ኣይክእልን እየ ድሓር ከዓ ተሓትት እንዲኻ ሳደንሊ ዶ ስኡልካ ዶ ከምዚ ይገብር እዩ ኣበይ ዶ ተባኢስና ኢና ተባእስታት ኮይ ተበፅሐን እንታይ እዩ ነይሩ እዚ ኮ ወይ ቅድሚ ክስታያቶም እዩ ክልተ ነገር እዮም ብሓደ ተገይራ ሓደ እታ ናይ ፅልኢ ናይ ኢትዮጵያ ዝተገብረ ምስቲ ባይቶ ብርጌድና ሓመዱ ዝብል መንእሰይ እታ ካልአይቲ ከዓ ኣብኡ ትስራሕ ወዲእና ኢሎም ኣብዚ ኸ ናይ ኣሜሪካ መፅኦም ከዓ أنا بعلي أبتي سوشيال ميديا اسمي عمو بتعمي شاك كوينة نتوم ناتي إلا بالفرم مسحاتكو بقى زي بيزنس ديسيجن مورغان زبس لازمنا على شيء بستاجرنا يلوم نمو إذا حجسي بزي مدى بيو إلكا بتعمي زجر منيو انت وانا جن انتايو كله بزي نحنا انت هنا سرحنا تطوين بنينا عندما بحاش مدرك كي لنا كابو حلف تاريخو جن انتاي جبرون تاي جبرون I think نعم كقد فلومي أنا جن مسيخ أبناي لابين فرم من تال جلي عن كفنا إلى سبيز نوركو بيدا في حق زرابة نقرأ because they were coming حيل جن زبال لوم كالي نقدر كجبرو يقوليهم زبل حسينيرني مباراه زي أبعدنا كتقرأ أوصل كاس كاب شو عتش أنا شو منتش أخاف لك كايل كاب مقبارس كاب شد الشيح أنا شو عتش أخاف لك كايل إلكا مقرقاسي انتاي نعنا خب مدرخ يوصلنا مالدي وقال لا بينفرمو كوي هولي وين احنا تتمكرونا خالق نقرات خنقبر كوينا ابن خدو كوينا مش أم تقصوا لهم حجي ولا تطويلكم علىهم كما يسوم نو مصوم يلنان تخالو كل مستير كنقرا يدليني انا كن ابد حاشنا بزبرخ النقرات كم زلهم نقر يدلي صحفات نوصينا بزح غزي مسلاوي زخونن بصحفن أبز جزء زي تا يوتي تجمعو نبتن خدا جزاء أبوها أو نمل الحسات كيمة بتعمي بتسمكر نجار كم تقدم تدهلينا ساكن ولا عندلينا نتي لاي زولنا يجن قدم detail explanation نهبنا هذا حدث كتاع ورقم مخونات نبيكن كيدنا زبل حججن نفسنا تأمامنا هم خنقبراين خيلين عن كفاتات بتي زمت قتمنا بدوتات بمبال بمسكاف نحجي سقولنا ويزهل نقبره تيقوم نقرات بزعبا نحنا ون ميك شور أبزي دل نقرات كي نقبر جن باي the same token كا نتجزانا هنقول له قدي تاسل زغونه بر بيزي دهونه سبتمبر أكتوبر نوفمبر إذا ده بحال ناي دبلوماسيوي غانتات سينيور زغونو سنترات إيه خريمة go through the whole year أبصبو مدرحنا زلنا حبلا كايدلي سلازي إذا أنت تبغى أنتو كم تقدم ورحاوي زغفلوز نور كزي كونه حيجين بلاس كفليت كم دلاي بتمكرون بتزلنا أكسسن أبتجزانا سنتسي I'm very popular عندي بتعمل درجة بزعف زين فتني برمكاي بكتر من اللاس زي أخيرا أنا يزوم قلي أمنو لني تايدا بأكالي كركب زغير معاد جزية إنا أبناي واشنطن دي سي نركبمو أجي بقى بخطور ربطي سنة أوفيس قطعي is very familiar سلازي صبو نقدر دا أرخيبنا انتاي لمو good things happen in disguise يبلو عرفت رخيبنا كمتي شعات شعب ورحقة في الكاس ندعي انت ايام دد معزل لون I don't have any idea حتى ضربا زريو نقراتي بالله مهنياتو دبلوماسيسي سؤال كا متصاوتي صراحة يكونن كلتة ديو is an art بزح بستاعت تمكروتاتي دليل كايو برسؤال كا بستاعي زقبرونا يكونن يا من الباتنا تسقط حتى كأتو جبراي مش تيجي أزجبر زرر بالله ده جبراي أمن تايجة تكوري حدا قال مش تيجي أكون كمسرح يكالله زبل زنبالتات الله إن كلها بمساجر منجستينا ثم مش تيجي سرح كسرح يكالن زبلو إرترايان زجاجات تذكرون دون البات لازم كنت حطيتات من السلة. هو كل جزء إتي أسكافي زخون
እቲ ኢትዮጵያ ትህቦ ዝቐነየት ጭርሖታት ኣብ ውሽጢ ፓርላማ መደባት ናይ ዓሰብ ብምልዓል ሓደ ተታሂሉ ብሰላም ተዘየለ ብሓይሉን ፈተና ከም ዝግበር ዝብል ኣነ ብጭራሽ ሓንቲ ቅንጣት ኣሚነ ይፈልጥን ኣብቲ ብሓባር ምስራሕ ማለት እንታይ እዩ ናይ ምርጫ ጉዳይ ኮይኑ ኣብ ምስራሕ ማለት እንታይ ማለት እዩ ኣብ ዘፍቀደልካ ሃገር ኢኻ ክሰርሕ ትኽእል ማለት እዩ ስለዚ እቲ ክንሰርሕ ንብሎ ዘለና ኣብ ናይ ኢኮኖሚ ይኹን ኣብ ኢትዮጵያ ንዓና ሓንጊራ ክትወና ዝብል ምንም ዓላማ የብልናን ካልኣይ ሓደ ሓቂ ኣሎ እንድሕሪ ደኣ ብሚእትን ኣሽሓትን ሰራዊት መልሚልካ ከዓ ምስቲ መንግስትና ኤርትራ ክትራፀም ኢኻ ዝብል ሓሳባት ከሎ ከዓ ንሱ እውን ብኣና ከም ውዱቕ ጌርና ኢና ንወስዶ ምክንያቱ እሱ ተኽእሎታት የብሉን እቲ ንዕኡ ንኽተተግብር ዝድሊ ባጀታት ንዕኡ ንኽተተግብር ዝድሊ ግዜ ብጭራሽ ድሓር ከዓ ካብ ጥቕሙን ጉድኣቱ ከብዝሕ ክእል እዩ ካልእ ኣባህላ እኳ ሕድሕድ ውግእ እዩ ካልእ ኣይኮነን ስለዚ ነዚታት ከም ምጥንቃቕ ዝብል ንሕና እንድሕር ደኣ ናይ ሰራዊት ምህላው ተደልዩ ንፀጥታ ዝሕሉ ወዘተ ጌርና ንሪኦ እቲ ካልእ ኣብ ፓብሊክ ክዛረቦ ኣይክእልን እየ ብሚእቲ ሽሓት ከም ዝበልክዎ ኣብኡ ኮነ ቋቑም ኢና ዝብል ሕልሚ እንተሎ ግን ስቑልካ እዩ ስለዚ ኣብታ ስክፍታታት ንምንታይ ገሊኡ ዘይሰማዓላን ድሰማዓላን ዝብል እዩ ትማሊ ኣብ ሱዳን ነይሩ እዩ ተቃላሳይ እንታይ ዳ ሎሚ ሱዳን ሽግር ስለ ዝተፈጠረ ፈታሕታ ኢሉ ዝበዝሕ ናብ ኢትዮጵያ ይመፅእ ዘሎ ናትና ምርጫ ሆና ይኮነ ሎሚ ሲ ቀረባ ዘላ ቦታን ባይታን ኣብ ኢትዮጵያ እዩ እሱ ከዓ ከምታ ዝበልኩኻ ንሶም ንጉዳዮም ንሕና ከዓ ንጉዳይ ንሕና ኣብኡ ኮይና ስራሕና ክንሰርሕ ኢትዮጵያ ከዓ ክትሕግዘና ዳ ኢና ንደሊ እምበር ኢትዮጵያ ንዓና ኢላ ሓንቲ ንእሽተይ ደም ከተንጥባ እንደልያን ዘየድሊ ዕዳ ይንኣትም ኢና እቲ ብዙሕ መለኸት ዝሰማዕናዮ ናይ ዓሰብ ዝብል ኣነ ኢለካ ብጭራሽ ኣሚነዮ ኣይፈልጥን ኢትዮጵያ ትዛረቦ ዘላን ህዝባ እዩ ፓርላማ ተዛረበ እቲ ዘረባ ፓርላማ ናይ ኢትዮጵያ ንኢትዮጵያውያን እዩ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያን ፕራይም ሚኒስተር እዩ ንሕና ቋንቋኡ ስለንሰምዕ ስለንከታተል ኣብ ዓለም ሲ ናይ ፓብሊክ ኮንሰፕሽን ዝበሃል ዲፕሎማሲ ኣሎ እዩ ስለዚ ብኣነ ብኣካል ክንደይ ግዜ ኣብ ክንደይ ሶሻል ሚድያ ከይደ እዚ ነገራት እዚ ከብስል ብዙሕ ፅዒረ እየ ኣይክግበርን እዩ ናይ ምግባር ተኽእሎታት እውን የለን ልብና ኣይረበሽ ኣብቲ ፀላኣይና ጥራይ ነድህብ ኮታ ብግልፂ ንዓይ ብሓይሊ ዝበሃል ረስዓዮ ዝብል መልእኽቲ እዚ ከምዚ ኢለ እውን ነጊረ ስለዚ ኣብ ዝኾነ ስክፍታታት ክመፀና ከሎ ቀልጢፍና ንሕና ከዓ ኣብታ ናትና ኩነታት መታን ዓሰብ ከይምንጠለና እንዳበልና ኣብ ሙዝየም ገይሩ ገዲፍዎ ዘሎ ሰብኣይ ወላ ሓንቲ ደይሰርሕ ዓሰብ እሞ ከዓ ጠሊምዎም ናቱ ሕርቃን ካለዎም እዩ ንዓይ ብቀጥታ ዝነገሩን እዩ መገዲ ሰሪሕና ኢና ዓሰብ ክትጥቀሙ ስለ ዝበለና ኣብ መጨረሻ ዓሰብ እኮ ብቑዕ ኣይኮነን ወላ ሓንቲ የብሉን ምስ በሎም ከይዶም ክሬናትን ገለመለን ከዓ ሒዞም መፅዮም ኦይ ኣይንደሊና ከዓ ኢሉ እቲ ኣብ መዓልቲ ነፃነት ዕለት 24 ዝበሎ ኢሳያስ ንሱ ከዓ ወላ ንሕጅስ ካብቲ ናይ ጅቡቲ ተወስዶ ዘላ ኩነታት ካብኡ ንስኹም ተኻፊልኩም ጀምሩ መጀመርታ ንክኸውን ኣይፋልን ሓላል ይኹን ንጅቡቲ ኣይንገብርና ዝበሎ ሓቂ ኢሎምኒ ሓቂ ወይልናዮ ስለዚ ሲ ብሽግር ናይ ህዝቡን ናይ ሃገሩን ዝሕበን መራሒ ንመጀመርያ ግዜ ከምዚ ዓይነት ሰብ የለን ክብሉ እዮም ስለዚ ጥቢጥቢ ተፃዊትሎም መገዲ ከም ዝሰርሑ ገይርዎም እዩ ክሬናት ከይዶም ከም ደምፁ ገይርዎም እዩ ድሓር እቲ ዓሰብ ዝበሃል ከዓ ንሓላሎም ወይ ከዓ ዋንነት ዘይኮነ ንቢዝነስ ንካመርስ እዮም ተሓታቲቶም ንሱ እዩ ትስምማዓት ነይሩ ስለዚ ኢሳያስን ክበኩም እየ ኣይበሎምን ታይዳ ትጥቀሙሉ ከም ዝኽእሉ እዩ ትመደብ ሕጂ እውን ንሕና ከምኡ ኢና ንብል እንድሕሪ ኣድላይነት ኮይኑ ሳልሳይ ዘመናዊ ኣብቱዴት ዝኾነ ወደቡን ክሰርሕ ንኽእል ኢና ክልተና ክንጥቀመሉ ንኽእል ድኳን ከፊትካ መን ይተዓሚልካ ኣብ ሰዓት እዚ ብጀካ ኢትዮጵያ ካልእ መን ኣሎ እዩ መፂኡ ወደባት ናትካ ክስታይ ክገብር ዝኽእል ኣብታ ከባቢ ዘላ ስለዚ እዚኣ ኩነታት እዚኣ እውን ከም ንስእና ፍልጥቲ ኣውዒላ ሓዲራ
جزية بزخد قصري إثيوبيا وناتا فتحتين هذه أي كترفنيا سلازي ده يسرح له بحرك أنا زلا قصي بسلام كتنبرن كابنا إثيوبيا تمعلو زلا مقدتات كابو ماينيت زخوانة برسنتج ولا 1% إن حردا هنت كم كي الناسي نتهاجرنا نمعبال أتنقع على حاجة زخواننا إبرة عشرة حمشت عام زغفت وجزء كونه سلام نخدلون ناب عبيت نزنبلون ناب أستمرو وزته نقطات كأخن كيس لندلسي مش إثيوبيا مسرح مبال يصير لون ترمي أبتغى بزلواسي مش كله نشرح نبقى علنا إن أنا بلنتنا مالتي غني له. يا منالبات أبز قربا أوان منجس إسرائيل الكوغنيشن سومالي لاند هيبونيرو أبزي منجستي إرترا بسدت انتهي رئيتو منالبات ك زي أبو خميخم تريوا أو بخميخم حندل تقورو زكم زعنت نقرات. تنك بتحكي مسارات أبزناي سومالي لاند نقرات بزوح بزي كتبتلات مصنعات نقبر نيرناينا. نحنا بزي any hesitation categorically نقبلينا نمنتهي شنقي تلك نبتي زباون ناي سلام مقدون كسعب خيلي ناي سومال قدين فلتعينا ساب تي جنرال سياد باري دورة دولو بزي انت عينت ناي عدعد شقر كم تلعلن ساب لومي بزح ناي الشباب إيد اللو تي بقوع زغونا سنترال منقسن المسرح عنده شقرات كم زي تقاطع من فلتين سومالي لاند جن أقدم بلا كاب زغونتات وتيا بإيدا ونانوم هو independence لهم 1991 جيروميم up 2001 referendum أكايدهم نحنا نكو supervise زغونا referendum جرنا إنا نتأخذ وتسقينا سومالي لاند جرا لحد أداغمي بسوبرفايز زغونا كتبه هاي لغة so be it the economy it proved itself. Think as askam تقول ناتا كارنس اللغة سبقت كايدلا. أبناء politica مدايا مش متأخا زكرميو بسلام ناي power مسجيجار كم جتر أيدي فلتي مريج أتاتهم يكايديو. تناي ديمقراطية ومقدسي أب سومالي لاند بزنا سرعتي زكايد زلوا. سلازي كتعريفاتهم زلان تايا إتي أفلت أو زويلي. مزحات أفريقيا هجرات دل عرب هجرات كومون كم قالوت يونايتد نيشنون مسيحو الله إثناء من تاج ملكت يرداني مزحات كم زعينة حمام كوش أنا سلا زلوا حمام زولاكاس أكن أفريقيا كم جيتات تساقمات زلوا بحتصيرون مغلات كم بعل بيافرا أب نيجيريا أمازونيان زبحالو أب كاميرون وزته لأن نسأخوت زكارة ربع هجرات أنواعين سلازي إذا إنك أبتنا مجرش شاب نايس الساتات كلن تنا أفريقيا هجر نتسا مسكونا بحادة مرجز قبروم لك خمتناتنا كيس مش إثيوبيا فيدريشن قبرونا بهم زوات هجراتين سومالي لاند سوماليين كومين سلازي إذا سلازوهانه because they prove themselves مسومال تحوسهم لمسي انت أم كبقع زغولي سلازي إتي ناي نتسا هجر زبيل ديمقراطات سلازر أيوة بمرجعاتهم بسلام يكايدو سلازلو هاكورم يعدو سلازلو نتي زترفه كونات نكايدو زعلفه أبناي هرجسا مسنا إثيوبيا اسم معنيرو زق أب جنوري تشعل سنة 4 بسنك حدا قبتي زتنقرني إذا سريال ناتنا عصب قديفوس عصب إسكاي تمرأ إلنا إلى مليون جند دحرنا متصيب هرجسا نتانا سومالي لاند نهين تكم تزعبي كامبين زكايدة سياسي الصومال مش إيجيبت مش كالوت هاجرات كونو نجار كم زي كون بيروي أجيجن إثيوبيا خا بسنا وخناي تركي نتنجار كم زي تعرف كونو بحارة صفات نيرو أبربرا وش من يصاب سوماليا مالتي ناي ودب تخلطات توايلو أبز عمل زي فبراير خودا نيرو أي تتكبرن سلازي حجين انتاي تكم كاتلكا نعناو نستقمنا زصلونا ነገር አለው ይነርካ ሱኻን ታዩ ኣብዚ ሰዓት እዚ ኢትዮጵያ ብደይ ነሕስያ ናብ ሶማሊላንድ ከም እንደገና ፍልጦም ትብ ካፕተን ዝቀራረበ ሃገራት ሓደ እዩ ዝኾነ መግለጫ ወፂኡ ቫይሮ ኤቭሪዌር ዝተሰደደሎ ወረቀት ካብ ፕራይም ሚኒስተር አቢ
ناب برايم مينستر وينا بريزيدنت ناي سوماليلاند زبل تخكل ايكوننت ورقه جيجا ورقتي سبا زفطروا ويو تحقق جن انت ايو دليتنا ايثيوبيا ابكال بعلي استقاتات الكورسيرش جوركوغن هو ايثيوبيا كابتن ذا نيكست مخانا بزيك العالم سوغان من تايو اجي استرحا هرجي ساعات تخيل اتنا عسب زبل ترت معنا يلعل اتي مشقتي زغبرو إساياس كم مجدي يلقس نحنا حجي لبيمنا اكن تروح سان كيلو ما زي يقول حزنا نترف كل جزي زي نعلم بوليتيكا خلعل كله كابتي ادهبونا بچراش ديمقيا نابت صلاينا طراينا خنا زنبل زلنا مبر عسبكم انتلونا يوم تي دي اف نا اسمرا خاتو يوم زي تقبر ነገር جزينا يحلف يخفف لنا بوليتيكا الغاسب اي شكتلنا يزلو ስለዚህ እጁን يحزننا نقدمون ينكرني رأي سو انتايو طوق خاصلئي شجرنا إساس دايمبر إثيوبيا يكونتن شجرنا تنقراوتون يكون شجرنا نسيو جن مسؤوز خيد نقراتون سلازة تولنا زلو تزبنا قلت في سج بخندي تعار زمت أنا ينسأنت بوردرنا قطع حسين دلنا زي وسدناني شرقود أبتي قوني ناي سرعة أتوكن بالمقدر لنا سعلفة نعذكر كايو بمنيشمو جتاتشور الداز ولو PDF نسمرها أتي سلزولو أنا كابتن عاويلة تصرف كيشعو نتي ناي منقص ناي تقرأ PDF أسمرها كيدين سلزي كيد كا عاويلنا من قارا انتهي تساكما انت اعتمد تا PDF نتقرأي تخيدي هاتلي تغير الدخل أكبرنا عسب كي إثيوبيا بحال الخطوص دو تخيل دو من انتخلوتات يلا زفك أدر لا يلن إثيوبيا أنا وش أوا شقرات كتفت يزن لما من كان زبها المدرية جن عسب تزتقوم نيرم نحنا مربحنا سلازي تي سلام كركينا حجي نحن أنا هرجي ساقط أم كيدهم كم تعمد ملو سلام درهبنا يو حجون انت هنا اتنا عسب زبحال كنت كابتي أرست سلازي اللي عللنا ما يبنى عنا لبيمنا أبتنا بسرعة زملكت هذا هو هنقبر تسعبي بستايك بنا يبلكا يعني بانصار هون هسه كله لين مار فاكت ان احنا نعوب حريته تقومو هنبل عداغا همزلنا مغوز قلنا هنبل يزغبا جن بانصارو زمنغسي بزخده زلو بوليسي دارغا ناي متحغاز منفسون بزح سلازي بلو السو زفطر يكونون زخل وذخات زعابي حاسياي ناي بوليتيكاوي خصاين حزب ماكل غيركا حساب حساب حجي تخالن ناي تمرحنا صقامي anyway أمودة منالبات من زخيل زلو خناتات أب صمدون تاير إتوخا هجي صمدو زبل أمر وتحساس بعلو أمانغو خلت أمانغو هاجرن كللن مالتي إذا سيب حزالو أم إذا تحزلو أبو خنتاير إتوخا حجازي دي كم إرتراوي كنت أخذ حجازي مسون كما استمروا كوننا كابزي تحالف زولكو ناي PDF كابزي حجي زولكو ناي عصبن اتناي صمرو زبلن حدا يتشكرو سوغان تايو نحنا زيتات قريفنا أبسرعنا نتستمر صمرو زدلن حنا نا إرتراويان صمروين عندنا مش تقرأي متسمار أيكوني مش كالا أيكوني اتزدلنا صمرو مش إرتراويان مش زبغا خات صمرو إذا سرعات زي معانا تنتينو مش تقرأي كتسمدي مش زبل وتقرأي تقبلوا مو ولا هذا أمهم قبرنا مش أنا خصمد زي فقد سرعة سلازي قال حرق زلو نقرات كم زلو سفلوتي معك حزب إريترا أب تقرأي كابو تشقريرو أب إثيوبيا حفاش ولا بأديس أبابا كابو تشقريرو زنبر زلو معنا دفيئو معنا رجيتو نتقرأي كونفينس غيرو صندو خنا كاي تيلو حزب تقرأي كعشاري عشاري حزب تقرأي كمان أي مهرندي السب أيزي مسانا دي تسمرين عنا زبار زلو معنا دي تسمد زلو سي انت يوم كردوم زي كل أبتز حلفة مس أبي تسميدو قوقعم كله انت زي ردوم نهاجرو صبو زي كونه نمان كتكمل لهم يوم تصبي زي ذات كسارات ناتومي جن عايشة ميلك يعملين سلازنا هنا إذا تصمدو نابنت بنا حزبي ملكة وتم صبات أبتي كبابي تازلو أبعد حدهم كبات أطفحو أبعد حدهم كفاقرو أبعد حدهم كل أقحو أبعد حدهم كامرس كبرو وزات يخلو كله أكمل بلاي
ምክንያቱ ፀገም ደይብለን እንታይ እዩ ንሕና ጌና ሓራሳብ ነውፃኩም ኣብኣ ተጨኩንኩም ፅንሑ ከይሰዓቅኩም ፅንሑ ከይተፋቀርኩም ፅንሑ ሰላም ከይግበርኩም ፅንሑ ክንብሎም ዓይንደለና መዲር ሃታ ግን ነዚ ኩነታት ክንምዝምዞ ንኽእል ዶ ኣይብል እያ ንሕና ሲ ሓቂ ዘረባ ትግራይ ዝበሃል ወላላ ፅምዶም ሻዕብያ ይግበር እምበር እዚ ደንበ ተቃውሞ ሲ ኣይተባእሰን ምንም ንዓና ዝምልከት እንከን ሽግር ኣይገበረን ኮታት ሓቅታት ግን ነቲ ዘሎ ኩነታት እምበሺ ከም ምኽሪ ከም ምስጢር ደሊልኩም ፅንሑ በዚ ነገራት ከይጋጠም ዘሎ እምበር ሕሊፉ ዝሃቦ ኤርትራዊ የለን ስለዚ ምሳና ይተባእሱን ኣለዉ ስለዚ እንድሕሪ ደኣ እዛ ነገር እዚኣ ከም ፅምዶም ተባሂላ ናይ ብሓቂ ትግስግስ ኣላ ኮይና በቲ ድሕሪት መቸስ ብዙሕ ንጥርጥሮ ነገራት ኣሎ እዩ እሱኻ እንታይ እዩ ነቲ ህዝቢ ትግራይ ሕጂ እንተኾነ ነቲ TDF ከም ባፍር ዞን ንክጥቀመሉ ኣብቲ ዘድሊ ውግእ ናይ ኢትዮጵያ እንተለውን ኣብኡ እውን ሓባራርነት ይደሊ ነፍሱ ከድሕን እውን ይደሊ ስለዚ ደፊኻ ደፋፊኻ ልክዕ እታ ናይ ቀዳመይቲ ትዝክራት ኮንካ ተሰማሚዖም ቦርደር ከፊቶም ወዘተ ዝኩሉ ህዝቢ ተዝረኣኽቦ ቪድዮ ካብዚ ሓንጎለይ ኣይገድፍን እዩ ግን ቀልጢፎም እንታይ ነይራታ መደብ ግን ናብ ውግእ ንምእታው ቀልጢፎም ግን ወደባት ዶባት ተዓፂስ ኣብ ውግእ እዮም ክኸዱ በቂዖም ሕጂ እውን ትፈርሒ ዘሎ ንሱ ክውንነት ንኸይህሉ ህዝቢ ትግራይ መንግስቲ ትግራይ ኣብ ከምዚታት ከይድህለን ንሕና ከዓ ምስቲ ዘሎ ስርዓት ነታ ኩነታት መእተዊት ኢድና ከታ ባይታ ከመይ ጌርና ንእትወላ መይ በዚኣ ንዓና እውን መገዲ ዶ ትፈጥር ናብቲ ውሻጤ ንምእታው ትብል መገዲ እውን ፅቡቅ ጌርና ክንምዝምዞ ክንደሊና ስለዚ እቲ ግዝያዊ ዝገብርዎ ዘለው ፅምዶ ኣይክርበሸንን እዩ ብመገዲ ትንተና ነቲ ህዝቢ ዝምልከት ማለት እዩ ብትንተና ናይቲ መንግስቲ ከዓ ንሕና እውን ክንምዝምዝ ንፈትን ምክንያቱ እሶም ፀሚዶም ምስ ትግራይ ሎሚ ስለ ዝተባእስካ ወይ ምስ TPLF ስለ ዝተባእስካ ምንም ትረብሖ ነገር የብልካ እንታይ ደኣ ናብኡ ኩነታት ምስኦም ካብ ኣክንዲ ምትፍናን ምስኦም ከዓ some sort of relation ብምፍጣር ነታ ዘላ ቀዳዳ ክንጥቀመላ ከዓ ንሕና ንፈትን እየ ዝብል ስለዚ እቲ ናተይ ርእቶ ቁሩብ ድሕሪ መጋረጃ እንተሃሎ ዝብል ኣረኣያ ዝርዮ እምበር ፅምዶ ገይሮም ኢለ ከይደ ምስ TPLF ክበኣስ እየ ምስ ትግራይ ዝክገብር እየ ክብል ኣይክእልን እየ ትግራይ ተኾነ ንዘለኣለም ኣብኡ ጎረቤትና እዩ ክኸውን ብሰላም ንነብረሉ ግዜ ኩሉ እዩ ኣብዚ ሰዓት እዚ ንምንታይ ከም ዝመረፁ I don't have any idea ማለተይ ገለገለ ግምታት ይህልወካ ግን እንድሕር ደኣ የዋፅኣና ኢሎም ገይሮሞ ገለ ፀገማቱን ስለ ዘለዎም ስለ ዝኸውን ስለዚ ከምዚ ኣትሪረ ምስ ትግራይ ከውግዝ ገለመለ ኣይምጎየኹም ከይፈለጡ ዝገብርዎ ኣይመስለንን እዩ ስለዚ ንዓይቲ ፅምዶ ምንም ኣይርብሸንን ንክብለካ ይገብር ምናልባት ክቡራት ሰማዕትና ኣነ ዘዳልኩ ሕቶ ንሓው ገብረ ባዱራይ ኣብዚ ተዛዚምሎ ምናልባት ክሕተት ኣለዎ ግን ዘይተሓተተ ትብሎ ተልዩ እቲ መድረክ ካብ ሓንቲ ደቂቕ ዘይሓልፍ ትዕድል ክመታ ትገብራ እዋ መወዳእታ ከምቲ ኣብ መንጎ ወላዳ እቲ ድምፅና ቁሩብ ከምዚ ክሳይ ሕይር ዝበለ እንተመሰለ እቲ ሓቅነት ግን እንታይ እዩ ኣብዚ ዝመፅእ ዘሎ 2026 ተስፋናትና ትንቢትና ሃንቀውታና ኮታ ክንልብም እንኮላይ ከምቲ ዝሓለፈ 6 ወርሒ ኣብ ሓርጎት ወፃት ኣብ ዘይድሊ ነገራት ተመሊስና ንኸይንኣቱ ዝተገብረ ተገይሩ እዩ time to be enemies and time to make friends ኣብዚ ሰዓት እዚ ከመይ ጌርና ይዕሩኽ ንኸውን ከመይ ጌርና መሳርሒት ንኸውን ዝብል ናብኡ ሸነኽ ኣዳህቦ ክንገብር እዛ ኤርትራ ትበሃል ሰፊሕ ሃገር ብጣዕሚ ሃብታም ሃገር ኮታቲ ብናይ ባሕሪ ጥራይ ናይ ልዕሊ 1,000 ኪሎሜትር ዘለዎ ሽመጥ እንታይ ዓይነት ሃብትታት ኣብኡ ከም ዘለና ከምዚ ሎሚ ሰብ ተሸጊርዎ ዘሎ ናይ ማይ ናይ ኤሌክትሪክ ዝበሃል ካብተን ዘለዋ ወደባት ልዕሊ 360 ዝኾና ዘለዋና ደሴታት I think ኣብአን ወላዚ ዊንድ ተርባይን እንተንገብርሲ ንክንደይ ንዓና ኮይናስ ንካልኦት እውን ምኾንና ነርና ይብል እዩ ተስፋታትና ዓብይ እንታይ ደኣ እዩ ብሕብረት ናይ ምስራሕ ዝብል ጉዳያት ከዓ ናይ ብሓቂ ስለ ዝኾነ ኣብዚታት
بزا ريزولوشن نايزا حدش عمد كابتي زتقبره بفلي دبله حدش معرف ناي السلام معرف ناي فقري متحببار حبيركا ناي مسرح زبل المنفس ازي نغنى زوتر مغنياتو عمت اندامتانا تجزي يخدرنا له اتنا يتهجر زلنا يخلطات كاتري واللهم تسدد كسابلومي اي كنسن مقدفاتو تراي يغير زلو حزبنا يطفئني برسني زلو شعن شعبت 209 حدا نساوتينا ناي 3.5 مليون حزب الله تباهيلو بحر 35 عمت قاعدو انتهونه 3.5 مليون اندا تباهله زكايت كمت عين التسميع اي فلتني أقرأت مثلا نتعز وصا أبقال عالم سوبيمان بتكنولوجي بتمرتي بهابتي وزته بقرما أن بحفظن بزحد ناي إيسترن بلوكس إيريترات رأي اللومي تازد حرك حقر سال كتماتات نان تاي مسل موزيم انتايش رز قبرنا أين فلتننا تزبي سعرينيا وتهاجر حبتام بأيفي أبزي كبابي دناكل ترخي جدولو ناي بطاش سقا أما عالتي 250 طن 250 عمت زبكة حبتي الله إذا تراي مقاس أبقربا كل عالز كل حبتي مالتي سلازي مستي قبل عليو مستنا هزبنا تعرام مخانو سرعتين مخانو حلاي مخانو فتاو هاجرو مخانو فتاو بيتصبو مخانو I think عبد أقاطع لنا حبتي نريو أبدأ جول أب أوغندا تي بريزيدنت هيترف إريترا نبزد اللوك ساب 3 بليون ناي إيكونومي انكسقاسي يقبريلهم لحالة قال شو يرينير لايف دوكمنتري كنده هنساعتات أبو يسرح أبس مراي فرس أبدأ إريتراويان مع هنساعتات يسرح اللو سلازي زعمت زي بحدش منفس بحدا يكون نصرعنا من لصلو نهاجرنا نسجدوا زي كونس من لصلو سلنزلي نتوم كلهم حدش عمد كل دلي داغمه ابوست انقربان كم خابحل في نتوم عبد زلهم يرد أن يتصقمكم بزك علينا نحن نتسعرنا دبل داون بمقبار زك علينا كنا كايز لنا ونقولكم يدلي معلت له ذات بازرنا تصفى برهان نريمه زود عنكم وحدش بروح حدش عملت لكم دلي غني لك ورا سمعتنا من لومي مس قبل بعدراي جنبرنا زتا استاذ له مسترهم مدباتنا نحدكم كسب زمت السلام وتطعون كلنا سلام كنا يغني لك ورحب